ڀوتار مون پنهنجي بهتريء جو پلان ڪري ڇڏيو آ. پر دل چئي ٿي ته ولي داد کي اڃا به ڪو ساٽو ڏيون. انور ۽ مولاداد کي باٺا آهي، اهي ڪافي ناهن؟ ولي داد مهري اٺ آهي، تنهن ڪري ان جا گوڏا کوڙائڻ لازمي آهن. نه جانو، ولي داد وارن سان ايتري دشمني به ناهي. بس رئيس کي ڪمزور پيا سمجهن ۽ ان جو نتيجو اسان انهن کي ڏئي ڇڏيو آهي. هن وقت ولي داد شير خان وارن جي مائي ماري پاڻ لاء مسئلو پيدا کڙو ڪري ڇڏيو آهي. اڃا ان مان ئي جان ڪونه ڇڏائي سگهندو. پر وري به توهان خيال سان رهجو. ڇو ته ولي داد ڀائرن جي پلاند ۾ متان هيڏهون جو رخ ڪري. جيڪڏهن ائين ڪيائين ته پوء ولي داد کي ئي ليٽائينداسين. پر جي هاڻي سبق سکي ويو آهي ته جلد بازي توهان به نه ڪجو. ڀلي هن ڀيري به پهر اهي ڪن. پوء اسين جواب جو حق رکون ٿا. ڇو ته اسين ماڻهو آهيون صابرين سدا. شير خان، تون پنهنجي جلدبازي جو انجام ڏسي چڪو آهين ۽ هاڻي جيڪو به قدم کڻين سوچي سمجهي پوء کڻجانء. چاچا، تنهنجي مرضي آهي ته اسان پلاند ۾ ڪجهه به نه ڪيون. هن خون سان گڏ ولي داد وارن جيڪي به توهان جي مٿو ظلم ڪيا آهن، سي سڀ انهن کي بخش ڪري ڇڏيو. ۽ منهن لڪائي هتان ماٺ ڪري ڀڄي هلو ۽ پوء اتي ڪنهن کي منهن ڏيکارڻ جي قابل رهنداسين. پنهنجا ڇا چوندا؟ مڙس مارائي، مڙس ڪهائي، پنهنجا سر بچائي هت اچي پهتا آهن. نه چاچا نه، مان ڪڏهن به ائين نه ڪندس. مان ولي داد وارن سان پلاند ضرور ڪندس، ضرور ڪندس پلاند. هاڻي جيڪڏهن ان جهيڙي ۾ مون کي موت اچي ويو نه، تڏهن به پرواهه ناهي، سر گهوريو توهان جي مٿان. شير خان، مان توکي پلاند ڪرڻ کان ڪونه ٿو روڪيان، پر ان کان پهريان توکي منهنجي صلاح مڃڻي پوندي. ڪهڙي صلاح؟ ولي داد وارن مٿان ڪورٽ ۾ ڪيس ٿا ڪيون. پهريون نازان کي انهن جي چنبي مان آزاد ڪرايون، پوء اسان کي هتان روانو ڪجانء. چاچا، ڪيس مان ڪجهه ڪونه ورندي، ڪجهه به ڪونه ورندي ڪيس مان. شير خان، اڃا قانون ملڪ ۾ آهي. جيڪڏهن نه اسان قانون جو سهارو ورتو ته اسان نازان کي آزاد ڪرائي سگهون ٿا. هينئر جيڪو اسان هن جي مٿان ڪيس داخل ڪيو آهي، ان جو ڇا ٿيو جو پوليس ٻيهر هنن کي گرفتار ڪندي؟ مور، هينئر ته ولي داد وارن پئسا کارائي صوبيدار کي پلي ڇڏيو هوندو. هينئر جڏهن ڪورٽ ۾ ڪيس ٿيو نه ته نازا کي ڪورٽ ۾ پيش ڪرڻ کان سواء هنن وٽ ٻي ڪا به واٽ ڪونه بچندي. ائين به ڪري ڏسو، جيئن غفار چئي ٿو، من ظالمن جي قيد مان نازا آزاد ٿي اچي. چاچي، مان توهان کي روڪيان ڪونه ٿو. چاچا، توهان ڀلي ڪورٽ ۾ ڪيس ڪري ڏسو، پر منهنجي ڳالهه ياد رک، ورندي ڪجهه به ڪونه. شير خان، جيڪڏهن نه ڪورٽ ۾ ڪيس ٿيو ته پوء انصاف ضرور ٿيندو. ٺيڪ آهي، توهان اها ڪوشش ڪري ڏسو. ڪري ڏسو توهان اها ڪوشش. في الحال مان ڪجهه ڏينهن ماٺ ڪري ويهان ٿو. جيڪڏهن اتان به توهان کي انصاف نه مليو نه ته پوء ياد رکو مان پنهنجو طريقو استعمال ڪندس. پنهنجو طريقو استعمال ڪندس. ۽ ولي داد وارن سان. پاڻ مان مهاڏو اٽڪائيندس. جهيڙو ڪندس انهن سان مان پنهنجو پنهنجي طريقي سان. ادا، هاڻي جيڪڏهن تون رستم مٿان هٿ رکندين نه ته رستم اسان کي وڏو ڪم ڏئي ويندو. ها ادا، رستم کي پاڻ سان گڏ ملائڻو ئي پوندو. هو ته اسان جي دشمني چئني طرفن کان ٿي وئي آهي، چئني طرفن کان. ادا هڪ طرف کان ريس جا ماڻهو، ٻئي طرف کان شير خان وارا. جيڪڏهن اسان ربي ۽ رستم سان ڦٽايوسين نه ته پوء ڪمزور ٿي وينداسين. نه انور نه، اسان ڪمزور ناهيون رهيا. هن وقت به اسان شير خان جي مٿان ڀاري آهيون، ڀاري. ادا، مڃان ٿو ته اسان ڪمزور ناهيون، پر رئيس کان پلاند وٺڻو آهي، ان لاء همراهن جي ضرورت پوندي. ٻاهريان دوست وٺي اچون، ان کان بهتر آهي ته رستم کي پاڻ سان گڏ ملايون. هونء به رستم هاڻ ڌاريو ناهي رهيو. ڪيسيتائين اسان رستم کان ناراض رهنداسين؟ اديء ڪري هڪ نه هڪ ڏينهن ته اها ڪاوڙ ختم ڪرڻي پوندي. پوء ڇو نه اڄ ئي اها ڪاوڙ ختم ڪيون؟ ها ادا، جيڪڏهن رستم ڪاوڙ ختم ڪئي آهي نه ته پوء اسان کي به ڪاوڙ ختم ڪرڻي پوندي. انور تون ڀلي رستم سان ڳالهائي ڏس، پر مون کي اهو ڪونه ٿو لڳي ته رستم انهي ٻرندڙ مچ جي وچ ۾ گهڙندو. مولا ٿو ڄاڻي ادا، رستم اسان جي سهاري باهه ۾ گهري پوندو. ته پوء تون رات وڃي رستم سان ڳالهائي ڏس. جيڪڏهن هو ساٿ ڏيڻ لاء تيار آهي ته پوء تون رستم ۽ مولاداد کي ساڻ ڪري وڃي رئيس جي ڳوٺ ان جي هڪ ٻن همراهن کي ليٽائي وجهو ۽ اهو پلاند تمام جلد ڪرڻو پوندو. جيڪڏهن اسان ائين نه ڪيو ته رئيس سمجهندو ته مون کان سواء ڪمزور ٿي ويا آهن. ادا، رئيس جي همراهن اسان مٿان چوري ڪتي وارو چڪ پاتو آ، تڏهن ته اسان کي به ڌڪ لڳا آهن. هاڻي ڏسجان، جيڪڏهن رئيس جي همراهن کي گدڙ وانگي ڊوڙائي ڊوڙائي ڪتي وارو موت نه ماريوسين نه ته پوء اسان جو نالو مٽائي ڇڏجان. ها ادا، تمام جلد رئيس بحال خان کي تنهنجي قدمن ۾ نه جهڪايوسين نه ته اسين تنهنجا ڀائر ناهيون. مان به ته اهو ئي ٿو چاهيان ته پهريان انهي مست اٺ جي نڪ ۾ پولو وجهان، پوء شير خان کي جهڪائينداسين. ادا، مان تنهنجي ڏاڍي عزت ڪندو هوم، پر هاڻي تون نڪمو ۽ ناڪاره ٿي ويو آهين. جڏهن کان نه زال جي چوڻ تي امان ۽ بابا جي بيعزتي ڪرڻ شروع ڪئي اٿئي، دل ٿي چئي ته مان تنهنجي شڪل ئي نه ڏسان. اڙي جيڪڏهن منهنجي شڪل نه ٿو ڏسڻ چاهين ته مون ڏي منهن ڇو ڪيو بيٺو آهين؟ پرتي منهن ڪر، نه ڏس اسان جي شڪل. تارا، منهنجو ڪو به قصور ڪونهي، سڄو ڏوهه پڦيء جو آهي، پڦيء جو. پڦي وڏي تاک آهي. امان جي باري ۾ گهٽ وڌ نه ڳالهاء ڀاڄائي، نه ته. ها ته هاڻي تون به مون کي ڌمڪيون ٿو ڏين؟ ٻڌ ڍولڻ ٻڌ، هاڻي تارل به وڏڙو ٿي ويو اٿئي. وڏڙو نه ٿي، مان به نماڻي آهيان، نماڻي، نچائينديسانء نه هتي. وڏڙو نه، سچ ٿو چوين ڀاڄائي، تون اسان ڀائرن کي وڙهائڻ ٿي چاهين. هاڻي تنهنجي هن گهر ۾ ڪا به عزت ڪانهي، ڪا به جاء ڪانهي، سمجهيئي؟ غريب جي ٻار وڙهڻ لاء تيار. وات بند رک تارا، بند رک وات. مان سچ چوندم، چوندم ڊٻ جا ڪوئا، ڦشري ٿو ڪرين. مون کي خبر آ ته تون گامون سچار جو پٽ آهين، وات بند رک. نه ته اهڙا پادر هڻندوسانء جو ڪير ڇڏائڻ وارو نه هوندئي. اڙي وڏو آهين، تنهن ڪري عزت ٿو ڪيين. جيڪڏهن تون مون کي موچڙا هڻندين ته منهنجا هٿ به ٻڌل ڪونهن. اهڙا کلا رکندوسانء ياد ڪندين. تون ائين نه مڙندين، نماڻي وارو ڪر. اڄ اما ۽ بابا آهن ڪونه، باٺو ڳول ڪو، ڪو لتر، ها ڪو موچڙو، ڪا ڇي ڳول، ڳول، ڳول. ادا چريو ٿيو آهين ڇا؟ مان توکي ڏسان ٿو چڱي طرح. تون مڙندين ڪونه. اڙي خون ري خون، اڙي بچايو، اڙي بچايو. تون معتبر ٿي کٽ تي ويهه ته مان هن کي ڪٽيان. هڻ ڍولو هڻ، هڻ. مان چئي ٿي مڇر چڪيس، مڇر. مان چوان ٿي ٻوٿ ڪٽيس. چپ ڪر ويهه، ويهه. هڻيس مغز وارو. او اما، او بابا گڏ ڀري، او بابا ڪمر جا ڏندڻ ڪٿي؟ اڙي منهنجي پٺي سڄائي وڌو مان. اڙي مان رانو رانو ڪٽيون ته نه مان. ڳالهائين ٿو. نه چپ چپ. ٻاهر نڪر، هل هل. ٻاهر. ڇوري، ڪن کولي ٻڌ. جيڪڏهن ولي توسان نڪاح وڌو آهي ته انهي جو مقصد اهو ڪونهي ته تون هن جي سڪي لڌي ڪنوار آهين. مون کي هو کپي به نٿو ۽ نه ئي هي نڪاح آهي. هن مون سان زبردستي ڪئي آهي. ۽ ٻي ڳالهه، جڏهن به مون کي وجهه مليو نه ته مان هن گهر مان وري ڀڄي ويندس. نه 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 نه، هاڻي هن گهر مان ڀڄي وڃڻ جو سوچجانء به نه. هاڻي جيڪي تنهنجا هڏ آهن نه، اهي به هن گهر ۾ ئي ڳرندا. جيڪڏهن تو مون کي هتان ڀڄي وڃڻ ۾ مدد نه ڪئي نه ته ڳالهه ٻڌي ڇڏ، ولي داد کي مان پنهنجي مٺ ۾ ڪندس ۽ ولي داد توکي هن گهر مان ڌڪا ڏئي ڪڍي ڇڏيندو. سوچي وٺ. ها؟ تون مون کي هن گهر مان ڌڪا ڏئي ڪڍرائيندي؟ ها، جيڪڏهن تو منهنجو ساٿ نه ڏنو ته. بس هاڻي بس! مون کي منجهائڻ جي ڪوشش نه ڪر ته ڪيان ئي نه پورو. ٺيڪ آهي، مان توکي ڪانه منجهائيندس، پر هاڻي مان توکي اهو ڪري ڏيکاريندس ته وليداد توکان وڌيڪ مون کي قرب ڏيندو. ڏسجانء. ياد رک، جيڪر ولي ائين ڪيو نه ته ماني ۾ زهر ملائي توهان ٻنهي کي کارائي ڇڏيندس. آئون سڀ ڪجهه برداشت ڪري سگهان ٿي، پر ولي جو قرب ڪڏهن به ونڊي نٿي سگهان. قرب ٿو ڏيس. منهنجو وس هلي نه ته مان توهان ٻنهين کي زهر ڏئي ڇڏيان کاڌي ۾ ملائي، پر مجبور آهيان. اڙي هيڏي! بيهه چون ٿو. بيهه هتي ته ائين منڍي نه مروڙي ڇڏيانء. ميان ولي داد خان، اها تنهنجي ڏاڍ مڙسي ڪا نه هلندي. فيصلو ٿيل آ فيصلو، تڏهن اسين خاموش آهيون، نه ته، نه ته، نه ته تون ڇا ڪندين؟ ماٺ ڪري هتي بيهه ته ڪنهن نه پورو. سانوڻ! تنهنجو ڇورو ربو شير خان وارن سان گڏجي مون مٿان فائرنگ ڪئي آ. وري به اسان خاموش آهيون. عزت سان پنهنجي ڇوري کي سمجهائي ڇڏ. پنهنجي وت کان وڌيڪ اڏامڻ جي ڪوشش ٿو ڪري. سمجهائي ڇڏيس، نه ته ٽنگون ٻانهون ڀڃي کٽ تي ويهاري ڇڏيندومانس. اها تنهنجي ڀل آهي ولي داد خان. وارو ڇورو هنن سان گڏجي ضرور ٿو، پر تنهنجي مٿان فائرنگ ڪڏهن به ڪونه ڪندو. ڇا ادا ڪوڙ ٿو ڳالهائي؟ منهنجو مقصد ته ڀل چڪ به ٿي سگهي ٿي. ان کي مون پنهنجي اکين سان ڏٺو آ. اها نه مان توکي صفائي ڏيڻ آيو آهيان نه ان کي. مان توکي اهو ٻڌائڻ آيو آهيان ته ان کي سمجهائي ڇڏ. هينئر توکي سمجهايون ٿا وڃون پر جي تنهنجو ڇورو اڃا به نه مڙيو نه ته ٻيهر سمجهائڻ جي مهلت ڪونه ملندس. جيڪڏهن ٻيهر اهڙي غلطي ڪيو، مولا ٿو ڄاڻي، پوء چوري جو تنهنجي گهر ۾ ڏوهه ٿيندو. هاڻي ڏسين ڇا ٿو؟ ٽر! ته چوري کان اڳ ۾ ڪيان نه توکي پورو. هل هل هل. موت پيا. اڇي ڏاڙهيء ۾ روز روز منهنجي بيعزتي ٿئي، پنهنجي پيء جو پٽڪو لهي، اهو توکي مناسب لڳي ٿو؟ ان جي باوجود به تون آواره گردين کان ڪونه ٿو مڙين. بابا، وليداد وارن سراسر الزام هنيو آهي. مان شير خان وارن سان گڏجان ضرور ٿو، پر وليداد وارن جي مٿان فائرنگ ناهي ڪئي. چاچا، سڄي دنيا ڪوڙي آهي، باقي رڳو ربو سچو. تون ماٺ ڪر، جڏهن هو پاڻ ۾ ڳالهائين ٿا ته تنهنجي وچ ۾ ڳالهائڻ جي ڪهڙي ضرورت آهي؟ مان ڌاريو ناهيان امان، مان ڌاريو ناهيان. کڻي جو سئوٽ مان شناخت نڪري وئي آهي، پر مون ۾ اڃا غيرت آهي. سئوٽ، تون بابا ۽ منهنجي وچ ۾ نه اچ ته بهتر آهي. تون رستم کي ڇڏ، تون منهنجي سوال جو جواب ڏي، منهنجي سوال جو. بابا، مان ٻڌائي چڪو آهيان ته مان وليداد جي مٿان فائر ناهن ڪيا. کڻ منهنجي سر جو قسم ته تو شير خان سان گڏجي وليداد جي مٿان فائر ناهن ڪيا. ها ها، مون وليداد مٿان فائر ڪيا آهن. جيڪڏهن سڀاڻي مون کي ڪهي وڃن نه ته توهان منهنجي وچ ۾ نه اچجو. تنهنجي انهن نادانين جي ڪري منهنجو پٽڪو ٿو لهي، پٽڪو. جيڪڏهن اڃا نه مڙي نه ته گهر ۾ گهڙي منهنجي بيعزتي ڪري ويندا. مڙ ٻيلي مڙ، خدا جا بندا مڙ. اڙي بابا ڇو ٿو تباهن کي پاڻ ڏانهن سڏين؟ بابا توکي ڪير سمجهائي؟ چاچا جيسيتائين ربو تنهنجو يا منهنجو سر نه کڻندو نه اهو ڪونه مڙندو. ابا الله خير ڪندو اهڙي وائي ته نه ڪڍ. ڀاڄائي رستم صحيح ٿو چوي، ربو هاڻي اسان جي سمجهائڻ کان ڳرو ٿي ويو آ ڳرو. ادا پوء وجهيس ٽنگن ۾ ڏانوڻ ۽ ڪرائيس شادي ته پوء ڏس ته ڪيئن ٿو سڌو ٿي وڃي. هاڻي ته ائين ئي ڪرڻو پوندو ڀاڄائي. ڏسان ٿو ڪو رشتو. ڪرايانس ٿو شادي. اها تنهنجي ڀل آهي چاچا، اها تنهنجي ڀل آهي ته ڪو ربو شادي به ڪندو. رستم جي ڪري هاڻي شادي نه ڪيئي نه ته گهر مان تڙي ڪڍندوسانس تڙي.